السلام علیکم، عارفہ ڈیجیٹل نیوز بلیٹن آ محمود احمد نم تو ساڑی ءِ۔ اینو شنبے 13 جنوری ءِ۔ اول سر ٹی سرحال ان۔ National arrow space science and technology park قومی اسٹریٹجک ارزشت نا اہم منصوبہ، آرمی چیف نا national arrow space and technology نا بنائی مراگش آ تران۔ آرمی چیف جنرل عاصم منیر سونمیان آپریشن تیاری نا جائزہ ءِ ہلک، البیضا 3 مشق انا معائنہ ءِ کرے۔ پاک افغان طورخم سیم سرا کارگو گاڑی تا افغان ڈرائیور آتیکن پاسپورٹ نا شرائط عمل درآمد کننگو۔ I am F Pakistan کن 70 کروڑ ڈالر قسط نا منظوری۔ I am F executive board نا دیوان، پاکستان وام قسط برجا کننگ نا فیصلہ، ڈالر نا نرخ معمولی کمی۔ شمالی وزیرستان آ پاک فوج نا آپریشن، دو ناشرکار بیران۔ امریکی برطانوی فوج یمن بمباری، حوثی نا نیمگان امریکی جہاز خلنگ بٹنگ نا اطلاع۔ غزہ آ 24 کلاک نا دوران بمباری، 151 فلسطینی شہید، 241 ٹھپی، جاور و حال نگیگ۔ نیوزی لینڈ پاکستان اولی T20 match آ 46 رنز آ شکست۔ اسہ سرحال نا سرجمی۔ National arrow space science and technology park قومی اسٹریٹجک ارزشت نا منصوبہ، آرمی چیف نا national arrow space and technology نا بنائی مراگش آ تران۔ I S P R نا ردا آرمی چیف جنرل عاصم منیر کراچی نا national arrow space science and technology park silicon نا دومی مرحلہ نا بنائی مراگش آ سر مس تو ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو اودے بخیر کرے۔ آرمی چیف منصوبہ نا ارزشت فائدہ بریفنگ آ تس۔ جتا جتا آپریشن سسٹم نا معائنہ ءِ کرے، پارے کہ منصوبہ قومی اسٹریٹجک ارزشت حاصل ءِ۔ N A S T P silicon اسہ سنگ میل عبور کننگ نا بھلو سوبمندی اسے۔ پاکستان نا پوسکن آ ٹیکنالوجی خود انحصاری ءِ اینو۔ ایئر چیف ایئر مارشل ظہیر احمد بابر سدھو arrow space, I T و پوسکن آ ٹیکنالوجی نا بابت آ پارے، ننے شعبہ مہارت حاصل ءِ۔ آرمی چیف ہیڈ کوارٹر نا دورہ آ سر مس تو یادگار شہدا تا پل آتا شاغا۔ آپریشن تیاری نا حوالہ اٹ ہیلکاری امور نا جائزہ ءِ ہلک۔ آرمی چیف جنرل عاصم منیر سونمیانی آپریشن تیاری نا جائزہ ءِ ہلک، البیضا 3 مشق نا معائنہ ءِ کرے۔ پاکستان ملکی دفاعی نظام نا قابل تسخیر جوڑ کننگ نا کنڈا ہنانے۔ I S P R نا ردا آرمی چیف ایئر ڈیفنس البیضا 3 جنرل نا مشق نا دوران پوسکنو 3 high to medium air defence weapon system نا سوبمند نا تجربہ ءِ کریر۔ درمیانی و گیشتر بڑز آ دشمن نا جنگی جہاز آتا ڈرونز درست نشان جوڑ کننگ نا صلاحیت سوبمند مس۔ او پاسہ آرمی چیف جنرل عاصم منیر، کور کمانڈر کراچی، commander army air defence, inspector general training and ایوی ایشن نا انسپکٹر جنرل آرمز ہم ساڑی ئسر۔ ورنا و جوان تیان گپ و تران کرسا آرمی چیف پارے کہ آرمی ایئر ڈیفنس نا سوبمند تجربہ ناقابل ستائش ءِ۔ او پارے کہ مسلح افواج عہد حاضر تقاضا تا ردا ویپن سسٹم جوان اندازہ خطر نا ہر وخت جوان وڑ اٹ ورندی ایتنگ نا صلاحیت ءِ تخک۔ پاک افغان طورخم سیمسر آ کارگو گاڑی تا افغان ڈرائیور آتیکن پاسپورٹ نا شرط عمل درآمد۔ افغانستان پاکستان بروکا سد آتا حساب کارگو گاڑی طورخم بارڈر آ پھسینگوک۔ افغان سرکار ورندی پاکستانی گاڑی تے ہم روکانے۔ کسٹم سرکار پارینے کہ طورخم سیمسر آ گزرگاہ ہر دوسر نیمگان تجارتی سرگرمیک معطل کننگانو۔ پاکستانی سرکار افغان ڈرائیور آتیکن درست ویزا پاسپورٹ نا شرط عائد کننگانے۔ افغان سیکورٹی سرکار افغان ڈرائیور آتے پاسپورٹ ویزا آن شرط آن استثنیٰ تسنے۔ I am F Pakistan کن 70 کروڑ ڈالر قسط نا منظوری۔ I am F executive board نا دیوان، پاکستان وام قسط برجا کننگ نا فیصلہ، ڈالر نا نرخ معمولی کمی۔ وفاقی وزارت خزانہ نیمگان اسہ جار اسے نا ردا گپ مننگانے کہ I am F executive board Pakistan کن 70 کروڑ ڈالر نا منظوری تسنے۔ وزارت خزانہ ردا پاکستان اسٹینڈ بائی قول بند آ 1 ارب 90 کروڑ ڈالر برجا مسنے۔ وزارت خزانہ پارے کہ I am F executive board Pakistan 70 کروڑ ڈالر نا زوت برجا کننگ نا منظوری ءِ۔ پاکستان I am F نا نیمگان پیش کروکا پیشنگی نکات آ عمل درآمد کرینے۔ داسہ اسہ گونڈو بریک اس ہلین، بریک آن پد پدا ساڑی ان۔